وان کیا چھو جو ہاں وان کیا چھو سبا قوت نقاظیم ترین سبب چھو غفلت اس کو حب دنیا دنیا ہو کیوں دنیا ہو کیوں محبت آپ یہ مسلمان اس محبت دنیا کو محبت چاہتا ہے تو محبت چھوٹا ہے تو روزان خیال تیر جو ہے یہ مسلمان اس محبت دنیا کو محبت آئی چاہتا ہے اور خیر کس محبت اس جلدہ جا آئی یہ مسلمان حب دنیا سے مجھے نظر ترا پچھو مسلمان اس میں آکھ سبب کے دارن فکری تیل دون آل جہد بی اسمائی ہی وصفات اچھ جہالت اچھ بائی اللہ تعالیٰ سے اسماء و صفات رب جو رحمان رب جو رحیم رب جو کریم رب جو عدود رب جو غاری مجھنی من او اسماء صفات و علم یہ دن بی اسماء صفات و علم مسلمان کے سام کی جو غفر بلو حضرت اللہ جل شاہ رحمت اللہ دی کرنی معصیات غفرت و سبب مجھو اس مختصر بزر آو معصیات غفرت و سبب نافر مانی جی غفرت و سبب اگر نماز سے بارن ایت بڑن حرومی رسول اللہ صلی اللہ علیہ وسلم سچو میں ایت بڑن بارا سچو نافر مانی بارن سچو کلس مسلمان اس کو مجھد بارن نماز چھین لیا پانن آئیڈیا پانن گائیڈ لائن بنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم کامیابی دی پروردگار شكراً يا ربي شكراً هديت قلبي شكراً وارتدربي شكراً.